ہر ذل کی عمدہ نصیحت الفروری ہو آگے بالوئی عمل سے زندگی برقی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، یعنی دا دا چکن دا ہٹو دا خور و ڈیرے دے دا اسم دے دے و پخپل عمل والے خو او بگو رہی لوگ پا نصیحتون شینو نصیحتون خوار سڑے دو رڈیر دا تو کی واللہ چی تر سبا پوری دا نصیحتون ختم ہوشی دا جامداد سے بھی اخستو پاگش دے دے دل تا وصول پپولو ناستی پپولو پٹو بس خبر خطا پسی ما پسی ویلا ہو بل پاسی ویلا زو اللہ دے اس دے غٹو غٹو سکولونو کی مونگا دا ٹیچنگ کو قسم با ہوئی چھے خپکی گم دے خپل خلیل طبقی دا خپکی گم چھے دا چار سدی دا مردان مروت خٹک چار سوابیوال رازی او زما پا یہ خوب سکولونی کی دما دا خلیل سوک سکی نبکی ٹیچنگ والا سوچتا خصوب با چپازی توب کئی سوک با کی چدین صفائی کئی سوک با کی سوکی داری توپک پینو دی او دا یونیورسٹی دا دماغستا پاس مکہ کی دوارا قسم بخلے دری دری مرنے پر پرنے کی اسی کی موخ پر کو وطن دے خون ندی اگر اہمیت موسیر نیشتا ہر سلی کو پک راگشتا دے پا معمولی خبر ہے بس نو خبر خودی ری دی خو وقت دیر شارت دے او ہر سلی خبر دے خو زستر کی پر کڑی دے ویا کنترا چکلا پیشونی سی دا پیشونی سی اوی نی نو دا کنترا سترگی پڑی کی نو دا کنترا سترگی پٹول سر دیخ بچکی گی نا دا پیشو برازیو تے بخوری دا سترگی پڑی کی نو دی دا وطن فلوسو چی دا بس پناشو ننگا آغا مثال دیست زانم سترگی پڑی کری نی مموی مرا بس نن پا بلدہ بیدی کن ما تا ستک لیتے سبا پا مادا نو دا زدی تا دیر زیاد اپریشیئٹ کوما جامداد سے بوز دا اول سٹپ زمونگا زمون سٹوڈنٹ ہو فخر بھی کن اظہار اگر سٹپ پاگشتو نن سبا زپا دی بورٹ کی دا پی پرچے کن کوما یقین کوا چی دی غٹ غٹ سکولون والا دا نمبر والی اخوالی مین ریزن دا غی دا دے چی رائٹنگ دا غی دیر خستا ہے زمونگا لک کی صلیت ستا کو اگتا لا رسوک نخی نو دا خاص کی پونه دی مونږ دی اغا اپریشیټ کوم جانداد سے پکم سے پاکستان دے ماشاءاللہ تاسو قتل دا ماشوم چې دبا ایپل فلم نو شو ویلې نن تراش استا ماشوم دا کوم انګلیش وای تراش یو خنه خو دې ته اغه ته توسا اغه زمون اردو ته تراش کوم نو مونږ اردو داسی داسی اردو ہوئی کہ قسم بخوی افسوس بدر شید دائیں داخل و خیلی بکنٹ خستے اور دادا سنو نو خبر لی ما دا با علا کامیابی گی چی موتا دا سرے ہاتھوں میں ہاتھ گئے نو دیبا کامیابی نو جامداد صاحب جکم سٹے پاگشتے دے نو موتا لے پکار دی چی دی سرے مونسا پورٹو کو اظہار چی کمسا آگاوشتے دی سرے مونسا پورٹو کو پیسی یر یکیم کوا قسم بارد پا یہ سیکی ما قسم بخوی چی یو مضمون بانی پندرہ پندرہ ہزار روپے ٹیوشن ورک صرف یو گھنٹے دل تو پدو سو پدری سو درتا انگلیش لینگویج درتا اگر کی مو یار مو صرف اسی نیچتا او چپا وادک کے فائرنگ پر نو کم از کم دو دری سلو رجور کالتو سو ہو او دو دری سو یار مو صرف دخوراک دفار نیچتا جمع پدری سو نو افسوس خبر دا سوچ مول پکار دے چی پختونی او تاریخ لری او انشاءاللہ دا کمونگا زان سرے دا کمینمنٹ دیکھو چی پختون کم مقام دے دا مقام تا مگار رسول دے دا پارا اندہ ایڈوکیشن دے بل علا رنشتہ دے امالین اللہ برا تینکو